اے پچھانو بندہ کیڑا آ؟ اے بندہ پچھانو جی۔ اے بندہ پچھانو کیڑا آ؟ سامنے، سامنے۔ اوئے، سامنے، سامنے۔ اے ماڑا میں بجھیا جی۔ سب بجھیا وا۔ کون سا جی بھائی ہو؟ اے اپنا ناں دسو جی۔ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو، اللہ تعالیٰ حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت وچ پھر حاضر ہوئے ہیں جی ایک نئی ویڈیو کے اندر۔ اج اساں ویڈیو نا آغاز کری رہے ہیں، او اپنے گھر سے کری رہے ہیں۔ موٹر سائیکل باہر گلی چ آئی گیا، تے اج جیڑی ویڈیو ہوسی ہے، او ولاگ ٹائپ ہوسی ہے، تے عثمان می سدیا ہے کہ اچھو ہے، جلنے آں کوئی اتھے۔ ہن می ٹائمے پہنچنا پیسی ہے، ظاہر اتھے لیٹ پہنچیا تے جرمانہ ہوئی جاسی ہے۔ اس ویلے ہوئی گئے 3، تے انہاں آخیا 3:15 اتھے پہنچو ہے۔ ہن ذرا میں ویڈیو بنانا، میں لیٹ تے ادھروں ہوساں، کوشش کرساں کہ پورے ٹائمے پہنچاں، اج لیٹ نہ ہو۔ ظاہر ہے روز جرمانہ نہیں دینا ہونا، پھر جیب خالی جانی، جیب اسی کچھ رکھنے واسطے پھر اپنے آپ نی بچت کرنی پینی ہے۔ تو ظاہر ہن اساں کوشش کرساں ٹائمے پہنچاں اور جرمانہ انہاں کی پاں۔ تو ہن جلنے آں اساں رٹا چنگی پہنچنے آں بغیر لیٹ کیتے آواں۔ تو اس ویلے میں پہنچی گیا رٹا چنگی پر، پورے ٹائمے پر پہنچی آیا۔ نظر آئی رہیا ہوسی، ٹائم انا ہی آئی رہیا ہوسی، پر نظر آئی رہیا ہوسی ہے۔ تے عثمان اعظم اتھے نہیں پہنچیا۔ کل اے پاپا انہاں نی بڑی سیر کی نہیں رہے سن کہ تساں واقعی لیٹ آئے ہو۔ تے اج بھائی منڈی بن سٹی ہوئی ہے، نہ، کیا وجہ؟ اج بھی کونی ہے، حالی جے تک۔ کونی نہ آئے؟ اج کونی ہے۔ تے جرمانہ کسی ہونا؟ جرمانہ جی میں ہونا چاہیے۔ کل جرمانہ نہیں کرایا نے نا؟ ہاں، یہ گل صحیح۔ بعد اس نے سلام ہی کونی دتا ہونا۔ کل جڑا آکھا او نہیں آئی کہ تو نہیں آیا کوئی۔ کیا سوچا ہے؟ چاول واسطے۔ چاول، نہیں انہاں کل کھوالے چاول۔ تے تساں اساں کچھ پچھیا ہی نہیں۔ بسکٹ جڑا او 50 روپیاں والا، او کسا گھن دتا تے لپڑائی چھوڑیا۔ او تساں لپڑائی چھوڑیا۔ ہن سو ساتھ دسو انہاں نا۔ ہن تاں مشکل ہی ہے، ہن جڑا ہے نا۔ ہن سدو نے نا، کتھا رہی گئے نے؟ انہاں نے لگا اچھنا تکنے او۔ او لگا اچھنا۔ اے تاں کوئی لگا اچھنا۔ سردی شروع ہوئی گئی۔ اج اساں کی موقع لگا۔ اے تاں کوئی۔ اے دیکھو۔ میں پہلی دفعہ آیا۔ پہلی دفعہ دیکھو سردی لگنی پئی اسی کی۔ ظاہری گل ہے بابا، چکسواری جو ساں۔ چکسواری برف پینی نا بڑی۔ او بابا موٹر سائیکل سردی لگنی۔ سو بندہ بھی ناراض ہے کیا؟ نہیں، نہیں، اج بلی، اج پہلی دفعہ یہ ویڈیو لائی اڑی لے کے آ۔ بلی نہیں بولنا، بلی نہیں بولنا۔ ہاں، میں پہلی دفعہ آیا۔ ہاں جی، بولو۔ ماسٹر نے کہ نہیں گیا تو میکی کھڑیا کوئی۔ چاول کھانے دا تو تسی تو ماڑے کول گئے ہو۔ بعد ماسٹر نے تے چاولاں تے نہیں آنے۔ چاول۔ ہاں، یہ گل ہے۔ اے ہن تساں کل صاحب ویڈیو ہی شامل کیتا ہے، پچھے ہی باری چاولاں ویلا آیا۔ کلیا، کلیا۔ تو آج میں ٹیمے پر آئی گیا ہاں۔ شکر الحمدللہ رب العالمین۔ پارٹی تو بننی نا۔ جناب آپ کے لیے دعائیں خیر کرتے ہیں کہ راشد صاحب آج پہلی دفعہ ہمارے کہنے پہ اپنے ٹائم سے آ گئے۔ میں کیا بھایا، ہن پارٹی تو بننی نا۔ پارٹی تو بننی نا۔ ساتھ دعا منگو۔ پارٹی تو بننی نا۔ کیا ہے؟ پارٹی کس نے بننی؟ پچھلی واری سا چکسواری کھڑیا تھا، اساں آیا سی سموسے کھوالتا ہے۔ مولوی رانے سموسے۔ دیش کا مولوی رانے سموسے کون سے بھائی؟ آج لگی جاتا ہے کہ میں جلے آں نا۔ سموسے کھواسو نہ کھوا لیں۔ سموسے کھواسو نہ کھوا لیں۔ او چلو، اس تو تک سا اس نے بعد۔ اس ایسا تکنے ہی رہے ہو، سموسے لبھے۔ 3:15 ہوئی گئے۔ 3 بجے 17 منٹ۔ 17، 2 منٹ تساں لیٹ آئے ہو نا۔ ہائے، او جرمانہ پئی گیا۔ دعا منگی۔ او جرمانہ پئی گیا نا۔ یار، اب سنیا راشد صاحب نے جناب علی پہلی شادی یا دوئی شادی، چلو دعا کرنے آں، جلدی جلدی ہو جائے۔ اس بندے ہی راضی کرو، اسی راضی کرو، ماڑی خیر ہے۔ چلو میں راضی کرے گی اس کی۔ کیا جی؟ کس پر راضی کرسو؟ چاولاں پر۔ چاولاں پر، چاولاں۔ چاولاں پر۔ بریانی کھواسو۔ کیا لگڑے سانی جی؟ نہ دسا یار۔ بریانی کھواسو نے۔ اساں ویڈیو بناساں، آئی گیا تے تھک ملا سن۔ بریانی آئی گئی تو ویڈیو بنسی، نہ آئی تاں وی ویڈیو بنسی۔ ہاں۔ ویڈیو پتہ لگ جاسی۔ پتہ کڑے سن وچ۔ اجے کھوالنی، نکا تساں ناراض کری اڑیا۔ نیکسٹ ٹائم ویڈیو اچھن نہیں گیا۔ اج میں راشد کدھر چند چڑھیا، جلدی آئی گئے ہو۔ اج ذرا میں ویڈیو بنانی سی نا۔ ہن جلا چکسواری، سموسے پکے نا؟ انشاءاللہ۔ اساں چکسواری بازار جائی رہے ساں تو راستے اساں کی بہت ہی مشہور شخصیت لبھی ہے۔ اساں تو پہلے کون پچھانتا ہے۔ عثمان بھائی ہوراں نے، اے او بندہ نہیں ہے، ہور کوئی بندہ ہے۔ او لمیاں زلفاں سی آنا۔ ہاں، او بندہ آ دا ہے۔ اے پچھانو بندہ کیڑا ہے؟ اے بندہ پچھانو جی۔ اے بندہ پچھانو کیڑا ہے؟ سامنے، سامنے۔ اوئے، سامنے، سامنے۔ اے ماڑا میں بجھیا جی۔ سب بجھیا وا۔ کون سا جی بھائی ہو؟ اے اپنا نام دسو جی۔ کون سا ہو؟ عمران مغل کشمیری۔ او عمران مغل کشمیری۔ کیا جی؟ کون ہے تساں؟ نہیں، نہیں۔ اے بال تے گئے۔ کدھر گئے؟ بال کپی ہونے۔ بال کپی ہونے۔ راتی جھکھڑ آیا نا۔ ٹھیک ہے۔ تے جھکھڑ آیا تے او بال سارے اڈری گئے بال۔ ادھر بجلی چمکی ہے تے بال لبھے ہن کتھے گئے؟ لبھے سامنے لبھے۔ اڈری گئے بال۔ میں جدوں چینج ہوئی گیا، تے جدے پائے سنے شروع کیا پارے دوستو یارو۔ چینج ہو گیا ہے تے کرو پینٹ شرٹ۔ پینٹ شرٹ لائی ہوئی ہے۔ ہاں۔ کیونکہ بندے میں پچھان اے تے گوڑا جی، میرا کیا بات ہے۔ پورے ہیرو لگنے پے ہوئے۔ ہاں، میں پتہ ہے فلمیں عمران خان، دعا شاہ رخ خان۔ میں شاہ رخ خان ہے تے میں فلمیں کم ہی کرنا ہونا، سامنے سامنے۔ کرنے ہونے سو، ہن کوئی کرنے ہو، ہن چھوڑ دیتا ہے۔ میں ڈیلی چلنا نا۔ تے بعد کتے گئے، کسے نی فرمائش سی یا کیا؟ نہیں، نہیں، پتہ کیا؟ یہ بندے کہتے ہیں بال میں لمبے ہیں، کنگھا نہیں پوچھتا۔ تساں کی پتہ نہیں، یہ جلے انگلینڈ۔ اچھا۔ گوری لبھی گئی۔ ہاں، یہ گل ہے، پتہ لگنا ہی ہے۔ ہاں، بال کٹے نے۔ اج کدھر آئے سو ہے؟ تساں نی دعا چاہیے، انشاءاللہ انگلینڈ ہی دساں۔ ہاں جی۔ دعا چاہیے بس، سامنے سامنے۔ خالی دعا تو نہیں چاہیے، نال چھوری بھی چاہیے ہوسی نا۔ چھوری بھی چاہیے ہوسی۔ اصل دعا تو نال ہے۔ اور چھوری تو لبھی اسی تے کوئی مسئلہ نہیں، چھوری آتی جاتی ہے۔ آتی جاتی ہے۔ ہاں۔ تے ماشاءاللہ، اج چک سوارکے مقام پر ملے ہیں۔ نہ، ایسر بازار چ آں اس ویلے، ایسر بازار۔ ہاں، ایسر بازار۔ گل ہے نا، گمانڈی ہے نا۔ ہاں، گمانڈی۔ گمانڈی سب مقام تے۔ اچھا، بال کٹوانے ہیں۔ اتھوں دکانوں تے نہیں کٹائے نے، اتھوں کتھوں؟ اتھوں نہیں کٹائے، اتھوں کٹائے۔ اتھا کٹوانے سو مفت کٹی رہنے والا۔ ہاں۔ اور میں مفت والے پیسے نہیں گھنتے میرے کولوں۔ میں جدھر بھی جاتا ہوں، میرپور جاتا ہوں، کسوار جاتا ہوں، پیسے نہیں گھنتے۔ تاں زبردستی کٹوائی جاندے ہوسو نا۔ نہیں، فری کٹتے ہیں، پیسے نہیں گھنتے۔ تاں آخیا سی میں عمران مغل کشمیر میں لوگ فری کٹنے ہیں۔ نہیں، مطلب میں جتھے بھی جاتا ہوں، میرپور، کوٹلی، کھیرٹہ، چکسواری، کوئی بندہ روپیہ نہیں گھنتا۔ نہیں گھنتا جی، سامنے، سامنے۔ بھائی نے بھی پچھانیا ہونا ہے جی، بھائی تو اوپرے لگتے ہو، آہستہ آہستہ بندے سے پتہ پہچان ہوتی ہے۔ ہاں جی۔ اج سمجھ نہ پچھاننا ہوئے۔ السلام علیکم۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ اس جنے پچھانتا سنے کونی؟ جی، جی، پچھان بس تھوڑا۔ آہا۔ جب اس کے دیکھ آتے ہو سن نا، ہاں، اس ویلے۔ تمہارے چاچا نا ناں کیا؟ جی، چند رفاقت نام ہے۔ تے دکان سوہنی ہے؟ جی، میں دکان تے اس ٹائم۔ ویسے تو صحیح لبنی ہے۔ ویسے میں لبھیا نہیں۔ ہاں، لبھیا، اس لبھیا ہے۔ میں لبھیا نہیں۔ ہاں، ہاں۔ پچھانتا سنے یا آپ اس تعارف کرایا؟ آواز پچھانتی ہے۔ آواز پچھانتی ہے۔ تو باقی چاچا اتھے اس بازار نہیں ہو؟ جی، اتھے نہیں۔ یہ گھر کول ہی ہے یا دور ہے؟ گھر ہے، اپر کول ہی ہے۔ پیدل جانے موٹر سائیکل ہے؟ پیدل۔ پیدل، اس کا مطلب کول ہے۔ اتھا آنے کی پکوڑے کے سموسے بڑے مشہور ہے، باوے رحمان نے۔ جی ہاں، بہت مشہور ہے۔ اساں جلے ساں چکسواری سموسے کھانے ساں، مولوی ہوراں نے آنے سموسے مشہور سن۔ اتھا میرے باوے رحمان نے لبھی جاسن سموسے، زیادہ بہتر۔ جی، بند ہے، وہ کھلی ہوئی ہے۔ کھلی ہوئی نا؟ نہ، نہ، کھلی ہوئی۔ جلو نا ہن سموسے نا بندوبست کرو۔ عمران مغل کشمیری ہوری آئے تے انہاں کو سموسے نال کھوانا، کچھا بھی کھانا۔ میرا بسیر بھی ڈگ رہا ہے۔ ڈگ رہا ہے جی، بسیر بھی ڈگ رہا ہے۔ بسیر میرا بھی بسیر کدھر ڈگ رہا ہے؟ اے نا روٹی کھوالنی پئی جائے۔ بسیر پتہ کیا ہے؟ آڑا گھننے واسطے آیا ہوا تھا۔ آڑا۔ تو اس وقت ملاقات ہوئی تھی بھائی نال سامنے سامنے۔ تو وہ مجھ کو فون مارتا پیا۔ کہتا ہے آڑا پھیرنے نا، انہیں جیباں پھیرنے نا آڑا۔ انہیں آخو کڈو گوجے چ کوئی سموسے۔ سموسے کھوالتے ہیں نا آپ کو، آ جاؤ مولوی کی دکان پہ۔ مولوی پہ نہیں، باوے، باوے کے، باوے کے۔ باوے رحمان کے سموسے آپ کو کھوالتے ہیں۔ باوے کے رحمان کے آج دیکھ سکتے ناظرین سامنے سامنے سموسے کھلانے کے۔ ہاں، سموسے کھاسو نہ کھانے۔ یہ باوے سموسے کھاساں جی، کیسے بناتے ہیں یہ؟ ہاں، سارا کچھ دسنا۔ کیا کرتے ہیں یہ، اچھے بناتے ہیں یا چکن بناتے ہیں یا سادے بناتے ہیں؟ سادے بناتے ہیں۔ ہیلو، تساں سارے نال رہے، کہدا تساں کی فری کھوالی ہونا۔ ہاں، سب بنے سارے کھائی جانا۔ فری۔ کوئی مسئلہ نہیں، فری کھائی جانا جی، کوئی مسئلہ نہیں۔ بابا کہدا جاننا بھی ہوسی نہ ہوسی۔ اپنے بابا جانی آہستہ آہستہ۔ عمران کشمیری اچانک بدل گیا جی۔ تساں 400 دے لوکی پتہ لگ سی، پتہ ہوا۔ جلا ہونا۔ چلو۔ ادھر موٹی پارٹی بھی گھیری ہے۔ ٹھیک ہے۔ موٹی پارٹی۔ یہ، تساں پتہ یہ موٹیاں بھی پارٹیاں گھیرتے ہیں، پتلی ہیں، راشد صاحب۔ سامنے سامنے۔ یار مغل نی کشمیری نی اکھنتاں بھی ہوئی رہیاں، کالا کولا پی رہے ہیں۔ ہاں، یہ کولا ہے، بڑا اچھا کولا ہوتا ہے۔ کولا جی۔ آپ بھی کالا کولا ہے، آپ کالا کولا پی رہے ہو۔ مطلب ہے، قہوہ کس طرح ہونا؟ ہاں۔ یہ اس طرح ہے۔ یہ قہوہ نہیں ہے، بوتل ہے۔ جی ماڑے دوستو، اس بازار سوں اساں نکلتے ہیں، تاں انہاں نسائی آندا گیا چکسواری، آنے باوے رحمان آنے سموسے سن۔ وہ بس ہے۔ مولوی ہوراں نے کھادا۔ اتھا بھی انتظار ہی ہے۔ پینڈنگ چ ہے۔ کیا آرڈر دیتا نے؟ وہ سموسے بنانے تے بنانے پہ تازے تازے، تساں کی اتنے تتے کھوالساں نا کہ میں سواد آئی اسی سن۔ شرم کرو نا، کیا بھالی ہوئی انتظار ہی کرساں، کوئی چار کھوا۔ انتظار کرنے میں صبر نا پھل میٹھا ہونا۔ اے میٹھا ہوسی یا سلونا ہوسی؟ چکسواری دو چکر لائے۔ اج کم ہوئی گیا جڑا انشاءاللہ۔ ہوسی؟ ہوئی گیا انشاءاللہ۔ او تاں دعا جڑا کم سے نا اس اچھا، او ہوئی گیا۔ ہوئی گیا۔ تاں ہن اے جڑا کم چاٹا پر ویٹ کرنا پیا۔ اتنا بڑا سا کم ہویا تے سموسیاں کوئی کٹ ہویا۔ ساری او دعا کم ہوسی تے پھر ہوسی نا۔ چلو، اے جو تکو آئی سموسے لبنے نہیں لبنے، تے کچھ زیادہ انتظار کرنے رہے، سموسے کون تیار ہوئے؟ اصل مولوی ہوراں نا قصور نہیں، ادھر اساں لیٹ آئے۔ اساں لیٹ کیتا تھا، آ گئے یار۔ اساں لیٹ آئے۔ اج اساں جلدی آئے۔ آج ٹائم ہے بنا جی۔ پر پھر آج مولوی ہور دیسن، آج مولوی صاحب آج ناراض نہیں کرنے نا۔ ادھر ناراض ہوئی گئے سن جی۔ مولوی ہوراں نے دیسن۔ ہاں، آج دیسن، آج دیسن۔ آج دیسن، آج پر انتظار نہ کرانا یار۔ ظاہر گل ہے بھائی، اج کل عوام کتنی بیٹھی ہوئی۔ عوام بزی ہے، عوام بزی ہے، سموسے کھانے۔ میں بہت جلدی جو سا پلیٹاں چاہیے۔ ہاں جی۔ اے نکیاں پلیٹاں ہی کھانے نہیں، بڑیاں ہی کھانے۔ بڑیاں وچ کھانے، نکیاں ہی نہیں کھانے۔ گھبرانا نہیں ہے، گھبرانا نہیں ہے، لبھی جاسی۔ لبھی جاسی۔ ہن چلو جی، انتظار کرنے کہ کتنی دیر اچھا ہے۔ تے اچھا ہے کہ مسواک ماری کے نا ذرا دند تیز ہوسن، کھاساں۔ کافی انتظار سوں بعد آخر کار چاٹ آئی، نال سموسے بھی آئے۔ اے چاٹ ماڑی ہوسی نا؟ تے ماڑا گیا۔ تکو جی عوام زیادتی۔ میں سموسے کہیا نہ کہ میں سموسے ہی کھوا۔ تساں چاٹ پسند نہیں کرنے بابا، تساں آفر کیتی، تساں سکے سموسے کھاسو۔ سکے سموسے۔ چٹنی بھی کھانی۔ اپنے سائیں چاٹ آئی ہے تو ماڑے ساتھ سکے سموسے۔ باقی انہاں کھائی پی گھننے آں تو بہوں مزے گھننے آں، اجازت، ذرا رات پین گئی ہے۔